السلام علیکم. وعلیکم السلام. خیر بھائی ٹھیک ٹھاک؟ اچھا تو یار الیاس صاحب کے سینٹر ہے نا کیا ہے کرایہ لا کر گیا کیا تھوڑا باہر کم کر دیا باہر کم گیا تا یار گھر نہ پوچھے میں جا کے او دو جڑے چھنگا نہیں ہے تو او ہتھ تک پہنچا ہے چھنگا ہاں ہاں منگا صحیح ہے تے او ریا لا پھر گیا دکان دے گیا کتے او اجیا فوٹوان دے فوٹوان اچھا اچھا تے او تو جوڑے اس نے او مردانا کباب بنے مردانا کباب دے ہاں ہاں یار او تیرا کون ہے کباب اچھا تے رابا ہاں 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 اچھا تے او ریا لا یا تا یا کے لے آور پانی دے سنگا آور چل میں بتانا کیا تو کے وا پانی کر پانی کے بعد دے بتا ٹھیک ٹھیک